ميلو سائين بخاري جو اڄ ٽيون ملاکڙو آهي ۽ تمام ڀلا ڀلا پهلوان پهتا آهن، زبردست مقابلا ٿيندا اڄ ۽ اڄ پهتو آهي يوٽيوب چينل جو نمائندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي، جيڪو باقاعدي سڄو ملاکڙو ٽيلي ڪاسٽ ڪندو ۽ پوري دنيا ۾ اوهان کي ڏيکاريندو ۽ هي اوهان جي پنهنجي راند آهي، سنڌي قوم جي راند آهي، باقاعدي هن دور ۾ سوشل ميڊيا تي اسين پوري دنيا ۾ وائرل آهيون ۽ هنن اسان کي باقاعدي مٿي پڄايو آهي. مڪلي رپورٽر محمد امين جوڻيجو لاڙ ملاکڙو چينل ٽي وي يوٽيوب تي اوهين سرچ ڪندا ته باقاعدي اوهين پنهنجو پاڻ کي ڏسندا ۽ سڄي سنڌ جي پهلوانن کي ڏسندا. ميلو درگاهه سائين جمن شاهه بخاري جو هي تاريخي ميلو هن ۾ سمن شاهه جتوئي هي ڪنهن عرصي کان ميلو اچي پيو جمن شاهه بخاري اڄ جنهن ۾ لالا غلام حسين پٺاڻ لٿل آ جنهن ۾ سنڌ جا نالي وارا مل پيو غلام نبي شيدي لٿل آ خان بهادر شورو لٿل آ رپيٽر شيدي لٿل آ ڪنهن سائين ذوالفقار صاحب چئن صوبن جو مڃيل پهلوان اڄ گهمڻ آيو اچي ويو سينيئر پهلوان جنهن اتر لاڙ. پوڙها پوڙها مزا اڃا توڙي ڪچهريون ڪندا آهن ته چري کي ياد ڪندا آهن. ابا مينتي او مينتي پٿر وٺ هن کي چانڊيي کي. صدام جوڙ کاء نخرو نه ڪر. ٽيم ڪونهي ملن جو جوڙ ٺهي وڃن ته مل شروع ڪرائينداسين. انڪري به سائين غلام حسين گل صاحب پنهنجي مهمانن دوستن سان گڏ پهچندو ملاکڙي ۾ ته ملاکڙو شروع ٿيندو. جهڙ پير. اڄوڪي ملاکڙي جو خاص مهمان حاجي رمضان پنهور صاحب هوندو ۽ ان سان گڏ هوندو وي شير خان چانڊيو. واه چريا ميرپور چريو مير سڀ ڪنهن ماڻهو جو ٽيم هوندو آهي چاهت جي جواني هر ماڻهو جي هوندي آهي پر سائين چريو ميرپور کي الله سائين اهو ٽيم ڏنو جو صلاح مان چريا اسان جو ٻنهي رٿن دا ته صلاح مان وري سدا ملاح بلوچ مقابلو ڪندا. بلوچ تون انهن کي ڇڏي هلي منهنجي زال سان تون ستو ئي نه تون مون کي ڇڏ نه آئون توکي ڇڏيان جيڪو ڇڏيندو پيء جو پٽ ئي نه آهي هلي بلوچ توکي به آئون ڏسان. لڳي تاڙي لڳي تاڙي اڄ هوشيار ٿي بلوچ آئون تنهنجي پاسي آهيان هوشيار دل کولي مل وڙ. ڀاء حسين شوري جي مهرباني جو انعام موڪليو ڀاء نسيم شورو. صبر ڪر ويهه ٽڪر جيڪو ڪندو ان کي دير سان اٿاربو اهو منهنجو قانون آ. سخت مقابلو لڏو ۽ ملاح اڪبر ملاح لڏو سخت مقابلو واهه هوشيار ٿي لڏو هوشيار ٿي بس بس ملاح کي ڌڪ نه ڏي بس ڪم لارايون ٿا. هٿ ڀڄي آ صدام ملاح پهلوان رحمان ننڍڙو رحمان بلوچ ملن سو اکيون پٽو ننڍڙو رحمان جمالي ۽ پهلوان صدام ملاح صدام نه اهو ٽورو ڪندو آ هوشيار ٿي صدام هوشيار ننڍڙا بلوچ اڄ جو ڪاريگر بجلي خاصخيلي. ملٿي واه هڪڙو وارو ٻيو ٽيون چوٿون پنجون ڇهون ستون مٿان جاچو ملاح جو جمال وچ ۾ ڇڙو هڪ وار ڏيکار واه بچي ويو مٿان جاچو واه واه رحمان جمالي ۽ پهلوان صدام ملاح ڀلي جوڙي ڇڏائي خالي ڪر قابو آ ملاح قابو آ هوشيار ٿي بلوچ. اندران بچي پوندي خيال ڪر. واه لڳي تاڙي لڳي تاڙي واه بلوچ جو مقابلا. اسان جي سنڌ پوليس جا نوجوان آفيسر پهتا انهن کي ڀليڪار ٿو چوان انهن کي منهنجي اپيل آهي ته ملاخ. هٿ پئجي ويا، رحمان بلوچ، صدام ملاح، مل اڳي مقابلو سخت، زبردست. خان بهادر شورو رپيٽر شيدي وڙهيا آهن پر منهنجو اهو ارادو ته حفيظ خاصخيلي توکي خانو پهرو ڪوڏي ماري ويو هو. ڀورو ۽ بادل ٻئي رهيل. نابا انهي سان مليو هوڙو دادلا. آئون کي. ڪرڻي آ. هٿ پئجي ويا هليا. بلوچ، ننڍڙو بلوچ، رحمان بلوچ، بلوچ تمام ڀلو پهلوان، ٽي ٻارن تمام ڀلا ڀلا پهلوانن. وڏيرو محمد عمر شوري اسان انعام سرن کي 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون. ماستر محمد يوسف ڀٽي اسان کي انعام ڏني. ڏسو. هي ڪون ڇڏيندو. ملي گڏ گڏ غلام نبي حال ڏسيس. حسين ڪرسيون حسين جيڪو کپي ڪرسيون اڳيان مهمان پهچي ويا آهن. ماستر سائين محمد يوسف ڀٽي صاحب يارن جو يار ملاکڙ ۾ موجود آهن. هٿ پئجي ويا صدام ملا ۽ رحمان بلوچ کي اکيون پٽي مل ڏسجو مل ڏسو. غفور ملاح ۽ ڀورو بلوچ جهڙي دل رکين ٿو ته اميد ملاح ۾ رڳو هوشيار ٿي پنهنجو حوصلو ڪر پنهنجو حوصلو ڪر. ڀلي بلوچ کي اڄ ٻوڙيو ويو ته آئون انهي کي ڪونه ڇڏيندس. هاء ڙي هاء هاء ڙي هاء مزو ٿيندو سڀاڻي. تاڙي لڳي بلوچ جي لاء دوستو اها هوندي غيرت ۽ هي اوهان جي پٽن ٻچن جيترو آ دوستو اوهان کي قسم ٿو ڏيان خدا جي. هاڻي پيو ته رئيس ممتاز جلباڻي کي تاڙي لڳائي سگهان. اچي ويو خانداني امير رئيس ممتاز جلباڻي صاحب. هي اسان جا رئيس آهن. رئيس ممتاز جلباڻي صاحب پهتو آهي ان کي دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. صاحب پهتا آهن ان کي دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. جيڪي به آيل دوست سائين سان گڏ پهتا آهن سائين غلام حسين دل صاحب سان سڀن کي ڀليڪار. رئيس ممتاز جلباڻي صاحب ملاکڙي ۾ موجود آهن ۽ هيڏو وڏيرو انور سسيو ملاکڙي ۾ موجود آهي. ماما خميسو پهتو ان کي ڀليڪار ٿا چئون. هٿ پئجي. مل پورا سارا آهيون پر جتي ڪٿي پهرين چوندا آهن ته شيدي اچن پوء مسلمان اچن اسان اوهان جا شيدي موجود آهيون ٻيا هجن نه هجن شيدي مراکڻي جي سونهن اهي بيٺا آهن هوشيار ٿي رپيٽر شيدي مل ڪري ڏيکار شيدي. درگاهه شخي بادشاهه جا گادي نشين سائين سليمان مون کي 1000 رپيا انعام ڏنو. آئون ٿورو پيو سائين جو درگاهه جا گادي نشين شخي بادشاهه جا جنهن انعام ڏنو 1000 رپيا. رئيس ممتاز جلباڻي صاحب ملاکڙي ۾ موجود آهن. هٿ پئجي ويا. پهلوان رپيٽر شيدي خان بهادر شورو ٻئي سريلا پهلوان. آئون رئيس. مون کي انهن ٻئي مڙهه ڀلا ڇڏيو. گل حسن پتافي پهتو ملاکڙي ۾. رئيس غلام حسين جلباڻي صاحب ملاکڙي ۾ موجود آهن. سائين ماستر غلام حسين دل صاحب. جيڪو ميلي جو مالڪ مالڪ سڀن آيل قومن کي سڀن کي دوستن کي سائين غلام حسين دل جي صاحب جي طرفان سڀن کي ڀليڪار ٿا چئون. پهتي هو سائين هاشم شاهه جنهن کي ڪالهه هڪڙي مل ٿي ٻي وري اڄ ٿيندي. ها اڄ وري ٻي مل اڄ ٿيندي ڪالهه هڪڙي ٿي وئي هڪڙي رهيل آ اڃا هڪڙي مل رهيل آ سائين اها اڄ ٿيندي تون ڀلي گم ڦر مل ٿيندي. سائين وي وري ڪلهو ڪنهن کي ملي جي ٽنگن لڳي وڃن. هتان وي وي هٿ پنهنجي رپي تو شيدي. ملر سو ڀلي جوڙي ميدان تي پهلوان رپي تو شيدي. هي انب شيدي جو پوتو بکر شيدي جو ڀائٽيو هيڏا خان بابا شورو. ها تاڙي لڳي تاڙي لڳي. واجب مقابلو آ شيدي ۽ شورو. ها شورو جو جاٽو شيدي بچي پيو سخت مقابلو آ. هي ملکي پٽيل سيو شوقينو ميڻو شورو ۽ شيدي. ملر سو سخت مقابلو آ سائين ٿورو اڳيان پري ٿي بابا. سخت مقابلو آ شورو ۽ شيدي شورو ۽ جاچو واھ لڳي تاڙي لڳي تاڙي واھ واھ. ملاکڙو ڪير به ڦٽائڻ جي ڪوشش نه ڪري. هٿ ڀڄي پهلوان رپيٽ شيدي پهلوان خان بهادر شورو ٻئي ٽاپ جا پهلوان هي ولو اکيون پٽيسو سدا ملا لوڙو انعام ڏيو ننڍڙي بلوچ کي. ننڍڙي بلوچ کي انعام ڏيو. ڪانو تون باقاعده پهلوان آهين پر آئون قسم کڻي ٿو ڳالهه ڪريان هي شيدي اهو خاندان جيڪا بي مثال پهلوان ٿي گذريا جيڪا اڄ کان باقاعده ڏيڍ سو 200 سال پهرين به انهن شيدين مان مل ساما باقاعده انگريزن سان شيدي وڙهيا اهي به ساما هئا. قسم خدا جو باقاعده تاريخ شيدين جي. شيدي باچا همباشا جيڏانهن پير تيڏانهن خير لوڏ اسان جي لک لهي ٿي دل اسان جي آهي دريا هوشيار the Sheedi Sheedi repeater Sheedi Rahim Bakhsh Sheedi ڪير سڏائي انب شيدي ڪير ڇڏائي بکر شيدي ڪير ڇڏائي قسم خدا جو بکر شيدي انب شيدي اهي هئا جنهن کي جرنل ايوب پنهنجي هٿن سان انعام ڏنو هو اڄ تائين تاريخ. هوشيار the Sheedi تون انهي خاندان مان آهين هوشيار the Sheedi يا الله شيدي ابرو پر اسان جو آ جمپ ڏي جمپ ڏي ڪالي ڪر ڪالي ڪر ڪالي ڪر ڪالي ڪر رحيم بخش شيدي جا پٽ آهين ڪالي ڪر ڪالي ڪر شيدي جا پٽ ڪالي ڪر ڪالي ڪر تاڙي تاڙي نسل گسندو ڪونهي تاڙي. پاڻ سنگي ڌسيندس. هل شيدي رڳو خدا ڪري ڌسين سهي. هينئر سڄو سال تون رڳو لوڙيو آن کير ۾ قرضي ٿي ويو آهيان. سڄو سال لوڙئين آهين قسم خدا جو. سال ٻن ۾ صحيح ٿي ويندو. ۽ ڇوري جي عمر اڃا ننڍڙي آهي رڳو کير تي زور. اي هلي وي هلي وي ڀلو چئي قدر ڪريو. ڪير نه ڏي. ڪير نه ڏي. رپيٽر شيدي رحيم بخش شيدي جيڪو پوري سنڌ ۾ مڃيل پهلوان ٿي گذريو. هر ماڻهو ننڍو وڏو امير غريب وڏيرو عمر ناهيو پتو آ يارن جو يار عمر ناهيو. شيدي، شورو، شورو اسان جي لاڙ جو ڀلو پهلوان آ پر شيدي سنڌ، پنجاب، بلوچستان جتي ويندي چوندا رپيٽر شيدي کپي، رحيم بخش شيدي وارو پٽ. هڙ شيدي، شيدي بادشاهه هم بادشاهه، دل اسان جي آهي دريا. اڃ خان بهادر شورو، ڪارو نانگ، ڪارو نانگ. اهي اٿئي شيدي ڪارو نانگ، جيئن ڪاري نانگ جي سسي سنهڙي هوندي آهي. ان کي دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. هن رتي جو شيدي مهمان آيا آهن ڀلي ويهن. رتي جو شيدي ۽ پهلوان خان بهادر شورو ڀلي جوڙي. وڏيرو عمر ناهيو پوتو يارن جو يار هن کي ملاکڙي اچڻ تي ڀليڪار ٿو چوان. پرچي تي نالو لکيس. سخت مقابلو ڀلي جوڙي ميدان ۾ موجود آ. رپيٽر شيدي ۽ خان بهادر شورو اهي ملڪ پٽيسو سنڌ پوليس جا اسين تمام ٿورائتا آهيون جيڪي ملاکڙي کي ٺاهين پيا. ملڪ سو.